السلام علیکم یا لطفاً کر صابر علی گاجانی، وقتا تمام بہترین شاعر نشتی گوں پجیا، سائیں مشک میرانی صاحب، بے وس شاہ مور ڈاہانی صاحب۔ شاہ مور سائیں، اے عید ءِ جيڪو ڪلام شاہ مرشي رڪارڊ ڪرائي ته وڃاش، مت تمام اے دفعہ تي جيڪو شاعري آ گندان، اے دفعہ تي شاعري تمام باز سڌردو وقتا۔ مهرباني۔ پيشا تا کہ مردم گوشو خدا، ہماند میں برات سٹھا شاعر ہیں جی، مولا بخش مولائي ہیں، کريم اداسي ہیں، اللہ رکھیا صاحب ہے، سراج جکھرانی ہے یا مولائي اللہ رکھیا صاحب ہے، من سٹھا شاعر ہیں۔ پر اے دفعہ خیر نہیں، ہما تنی میں سلیکشن ہم مولا بخش ہیں یا کریم ہے، ہما میں سلیکشن ہم نہیں، ہما میں سلیکشن اش آؤٹ ہم۔ ٹھیک ہے نا؟ ہما ہنی ودی حساب ہے، ودی دیم ہے۔ جی، جی۔ ہما دنیا ودی مصروفیات آلے چیاں، میں سمجھاں تا ہمانی اے عید البم نہ بی سگے دا۔ جی، جی، ہاں۔ نیکسٹ عید ہے چکا انشاءاللہ ہمانی البم بھی ہیں۔ اے دفعہ شاہ جی کوئی سلیکشن کرا، منا ایمانداری تے باز بے حد پسند کرا۔ شاہ مهرباني۔ شاعري روشا کرا، شفا کرا۔ تمام سٺا سوال استاد ہیں۔ ہاں۔ شاعري روشت بھی اوکے، شفت بھی اوکے۔ صحيح۔ لفظ اچانڪ ياد کھاں۔ لفظ اچانڪ ياد پھرا گئے۔ سچ پڇي تو شاعر آر پين پنو ضرورت نہ بھی اوکے۔ بہرحال مار ہر وقت پين پنو گھونے کا الفاظ جوائیں دلام چڑھدو پھیرا گئے۔ ڏکھا موضوع ہے یا جوائیں پیارا موضوع ہے یا جدائی موضوع ہے تو ہما ٹائما لکھوں۔ بہرحال اے چکرا محنت ما البم تمام بھلائیں کھدا ۽ تھدے ماشاءاللہ جوائیں اندازا ما الفاظ ہر شے وی آئی پی بهترين البم۔ اميد ڪوڙي ڪاري کن۔ ڪوڙي ڪار، بس شاعري کسي کند نہ ہوں، کسي گري گئی، ود گري گا ہوں، ڏکئي الفاظاں۔ ڪڏهن ود گري تھے؟ ڪافي جڳهه۔ پرستارانی دلار يار ياد آختے گري تھے کہ امن کا؟ نه، بس دنيا چرخ رڳو ياري ته نه۔ بعض سبب هر هنڌ ڦير نه۔ سائين، اس ڪٿا باز دبئي آ رهي، ني منا خبر کتا سعودي آ رهي، همي ڇي چڪر هي۔ يار ڏکائي سر۔ يار ڏکائي، سعودي آ۔